ڪجهه ڏينهن گهر ۾ رهو. ٻاهر وڃڻ جي ضرورت ناهي. بابا سڄو ڏينهن گهر ۾ مون کان ويٺو ڪونه ٿو ٿئي. ٻاهر شير وارا بندوقون ڀريون ٿا وتن. انهن جي رخ چڙهي وئي نه، ماري وجهندئي. ڀلي ماري وجهن. روڪ هتي، روڪ هن کي. ٻاهر باهه ٿي ٻري. جيڪڏهن ڪجهه ٿيس نه، منهنجي سامهون پار ڪڍي نه روئجان. تنهنجو پٽ آهي، تو جهڙو ئي ضديرو آهي. مان روڪينديمانس ته مڙي ويندو. اها ڳالهه ڇوري جي دماغ ۾ ڇونه ٿي ويهي ته شير وارا هن وقت هوش ۾ ناهن. انهن کي به ته تون هوش مان ڪڍي آيو هوندين. چاچو به شير وارن سان گهٽ ڪونه ٿو ڪري. پوء ڇتا ته ٿيندا نه. هن مڙسالي کي ته خدا پڄي. ڪنهن هڪ پاسي چوچي ڏي ته ماڻهو وسائي. هي ته چارئي پاسا دونهين دکائي ويٺو آهي. ٺهيو هاڻي ٺهيو. چئني طرفن کان دونهين دکائي ويٺو آهي. ڇا ڪندا هه؟ پراون جهڳن تي ٽانڊا رکندين ته ڇا توکي ماڻهو بخش ڪندا؟ هڻي سينو چيري رکندئي. اهي ڏند ۽ ڏاٺون ئي ٻيون، جيڪي جابر خان جو سينو چيرين. مان انهن شير وارن جو پاڻي دانگي چڪو آهيان. ڀاڄائي، ايڏي هٿ هلائيندي هل، ايڏي بک اچي پاسا وتا آهن. جيترو چوندين نه، اوتري دير ڪندي. چوين سچ ٿو ادا، ڀاڄائي ۽ اديء کي ته بابا پڄي. اڄ ڀلا مون کي ڪيئن ياد ڪيو اٿو؟ آها، ممڙي کي ياد ڪيو، ممڙو اچي پهتو. بابا، سويل لاڪون ڀاڄائيء کي چوندا پيا اچون ته ماني ڪر. ٻڌي ئي ڪونه پئي، ان ڪري توکي ياد ڪيوسي ته تون ئي ڀاڄائيء کي ڪا هدايت ڪر. توڏي ڪنڊ ڏي يا ڪم ڪري، ڪمال ٿو ڪرين ڇورا. بابا، ادا سالو مذاق ٿو ڪرئي، تون وري شروع ٿي وئين نه. اڙي سچ ٿو چوانء ڇورا، جيستائين توڏي ڪنڊ نه ڏيندي، تيستائين ڪم پورو ڪانه ڪندي. بابا ادا وارا توکي هوش مان ٿا ڪڍن هوش مان ۽ تون به ادا وارن جي چوڻ تي ڪن ٿو ڪيٽا ڪرين. ڳالهاء فضيلت سان ڇوري، اها خبر اٿئي ته ڪن ڪيٽا ڪهڙو جانور ڪندو آ؟ مان ٻڌايانء بابا. بس هاڻي بس، مان شروع ٿيس ته پوء خبر ٿي منهنجي. خبر وري ڪهڙي؟ ڀلا تنهنجو وات ٻڌڻ ۾ مون کي دير لڳندي؟ منهنجي لاء ته سڀ ٺاهوڪا آهيو. جن توهان جا وات بند ڪري ڇڏيا آهن، انهن سان ته پلاند ئي ڪونه ٿا ڪيو. بابا، پلاند ڳائي وڄائي ڪبا، راڄ ڏسندا. ڇوري رحمان جا پر نڪري آيا آهن. ان جون کنگهاچون ڦڏڻيون پونديون. اهو وري ڪير آهي؟ نئون ڇورو آيو آهي. ڪا رن ڀڄائي هتي پهتو آهي. پوء ان ۾ ويهڻ جي ڪهڙي ضرورت آهي؟ جانچ ڪري پويان مالڪن کي ٻڌايو، پاڻ ئي اچي هتي ڇوري ڇوريء کي ماري ويندا. يار، مائي ته منهنجي وڪيل ٿيڻ گهرجي ها. ڇو، مون ڪا غلط ڳالهه ڪئي ڇا؟ ڪير ٿو چوي تون غلط آهين؟ تو ته مون کي لاجواب ڪري ڇڏيو. ڪم اهڙو ٿي ويندو، نانگ به مرندو ۽ لٺ به ڪانه ڀڄندي ۽ فلم به ان ڇوري رحمان جي ڳچيء ۾ پوندي ۽ ان جا ڇنڊا صحبت وارن تي پوندا. پر ادا، اها جاچ ڪيئن لهجي ته ڇورو ڪٿان جو آهي؟ اها جاچ ڪرڻ وڏي ڳالهه ناهي. مان رڳو ٻه ڏينهن دلاور کي پڇي ڇڏيندس ته پاڻ ئي سڄي معلومات ڪري اچي مون وٽ لهندو. اهو نڀاڳو مڃيندو؟ مون اٺن کي به جورابا پارائي ڇڏيا، پوء دلاور ڪيئن نه مڃندو؟ پادرن سان نه، قرب سان سمجهائيندؤ ته جاچ دل سان ڪندو. قرب ۽ پيار جي تون ماهر آهين، پوء توڏي موڪليانس. هاڻي سائين تون ٿاڦ ڪندين؟ ٿاڦ ناهي، سچ ٿو چوان. گوري، تنهنجي پيار ته مون کي صفا موهي وڌو آهي. وڌا، چوين ته مان بيهان، چوين ته مان هليو وڃان ٻاهر. رحمان، اهي توسان چپ ڇو پوئجي ويا آهن؟ راڻي، چوندا آهن ته سڌي ڪاٺي مٿان مڙئي وزن سوايو هوندو آهي. مان جيترو سڌو رهڻ جي ڪوشش پيو ڪيان، منهنجي مٿان اوترا وزن وڌندا ٿا وڃن. هاڻي جيسيتائين ٽيڙو نه ٿيندس نه، تيسيتائين وزن گهٽ ڪونه ٿيندو. نه رحمان نه، مان توکي اهي ڏينگايون ڪرڻ ڪونه ڏيندس. اسان جي جيڪا به زندگي آ، اها پيار ۽ محبت سان گذارينداسين. هاڻي قرب ۽ پيار جو وقت ڪٿي رهيو آ راڻي؟ جنهن کي ٿا هٿ جوڙيون، اهو ڪمزور ٿو سمجهي. جيسيتائين لٺ جو جواب ڪهاڙي سان نٿو ڏيڻو پوي ته ماڻهو نٿا مڙن. ائين ناهي رحمان، دنيا ۾ عزت ڪرڻ وارا ماڻهو به آهن. هوندو راڻي، هوندو، پر هر ٻيو ماڻهو توکي جهيڙيڪار ملندو. ٺيڪ آ، هر ٻيو ماڻهو جهيڙيڪار آهي، پوء تون ڪنهن ڪنهن سان وڙهندين؟ ٻڌاء، ڪنهن ڪنهن سان وڙهندين؟ سڄي زندگي مون هٿ جوڙي گذاري. جابر جي اڳيان مون ڪڏهن ڪنڌ نه کنيو. ان جو نتيجو ڇا نڪتو؟ منهنجي ڪنڌ مٿان اچي لت رکيائين. تڙپي ڦٿڪي، جان بچائي هتي اچي پهتا آهيون. وري، وري ٻيا جابر پيدا ٿيا آهن. هاڻي ڪنهن کي هٿ جوڙي، ڪنهن کي هٿ جوڙيان؟ الله خير ڪندو رحمان. تون ڀلا چاچي صحبت سان ڳالهه ڪئي آهي؟ چاچي صحبت سان ڪيئن ڳالهه ڪيان؟ انهن جي مهرباني آهي اسان کي پناهه ڏني اٿن. ۽ هر ننڍي وڏي مسئلي ۾ اسان انهن کي ڇڪيندا رهنداسين ته هو اسان مان بيزار ٿي پوندا. ان ڪري اسان کي پنهنجا مسئلا پاڻ ئي حل ڪرڻا پوندا. جيئن مناسب سمجهي رحمان. مان توکي ڪونه روڪيندس. جيترو درگذر ڪندين. واپس موٽ، واپس موٽ چوائين ٿو، واپس انهن پيرن تي موٽي وڃ. تون پنهنجي موت کي ٿو دعوت ڏين. پر موت کي ٿو آئون دعوت ڏيان، تون ماريندين، ماريندين، رڳو اندر کي ٿا چلائي ڏسو. مان چوان ٿو. تون ڇا چوندين؟ چاچا چيو ته واپس موٽ ته معنيٰ واپس موٽ. اسان توکي گهر کان گذرڻ ڪونه ڏينداسين. راڻا، راڻا منهنجن ڇوڪرن کي ٻار نه سمجهجان. ڏيبو اٿئي ڏيبو. توهان ائين نه مڙندو. مرندو، سڀ مرندو. هل ڙي هل. وڏو آيو آهي نه فقير کي پنڌ سيکارڻ وارو. اٿئي دم ته هلان گولي. باقي تان گذرڻ نه ڏيندومانء. مرنداسين يا مارينداسين. ها هلاء گولي، هلاء گولي. هي ڇا گولي هلائيندو؟ هن ۾ ته اڃا ايتري ٿوم ئي ناهي جو فقير سان ڦٽائي. مان توکي ڏسي رهندس صحبت. نه چئو مون کي صحبت. صحبت ۽ محبت ملڪ ۾ رهي ڪٿي آ. فقير چئو فقير. فقير ته پنڌ نه ته گند جو گند. ادي تون سمجهين ٿي ته شايد هن گهر جو هر فرد توکان نفرت ٿو ڪري. مان سگهڙ سان پيار ڪيان ٿو ۽ توکي پنهنجو دشمن سمجهان ٿو. ان ڪري مون تنهنجي شادي ڄاڻي واڻي مير محمد سان ڪرائي. پر ائين ناهي منهنجي ڀيڻ. منهنجي ۽ سگهڙ جي طبيعت ملي وئي. تنهنجي ۽ مير محمد جي طبيعت نه ملي. هاڻي اهو اتفاق چئجي يا قدرت جو راز، اهو ته منهنجي ڀيڻ رب ئي ڄاڻي ٿو. باقي جي يقين ڪرين نه منهنجي ڀيڻ ته مون کي تو لاء اڄ به محبت آهي ۽ ڪالهه به محبت هئي. ان ڪري منهنجي ڀيڻ مان توکي هٿ ٻڌي عرض ڪيان ٿو، نه ئي تنهنجي مٿان حڪم هلايان ٿو ۽ نه ئي پنهنجي طاقت جو ڪو مظاهرو ڪيان ٿو. هي ڏس، مان توکي هٿ ٻڌي عرض ٿو ڪيان ته مير محمد کي پنهنجو ڪر. هاڻي تو طرف کان ماسات کي ڏک مليو ته مان ناراض ٿي ويندس. ادا مان واعدو ٿي ڪيان ته مان مير محمد کي پوريون خوشيون ڏيڻ جي ڪوشش ڪنديس. جيترو منهنجو وس هلندو نه مان مير محمد کي خوش رکنديس. منهنجي ڀيڻ، اها تنهنجي منهنجي مٿو ڀلائي هوندي ۽ منهنجو سمورو پيار تو لاء هوندو. منهنجي مٺڙي ڀيڻ. منهنجا ڀاء ڪڙو زهر نه سهي پر مٺو زهر بڻجي مير محمد جي زندگي جو ڏيئو ضرور اجهائينديس. چاچا رمضان ڇوريء جي پاڙ پٽرائي ڇڏي، پر مون کي سڱ نه ڏنئي. جي نه مون کي سڱ ڏين ها ته ڇوري تواري به خوش هجي ها ۽ تون به ائين ڌڪن ٿاٻن ۾ نه هجين ها. منهنجو فڪر نه ڪر، مان خوش آهيان. تون پنهنجو سوچ، توهان جو چاچو توهان جي پويان ڪات ڪهاڙا کڻي ٿو اٿي. تون پنهنجي جان آزاد ڪراء. چاچا کي منهن ڏيون ويٺا آهيون. اها ڳالهه تون اسان سان نه ڪر. واهه جو منهن ڏنو اٿو. روز پيا ٿا جابري جي هٿان ڪٽجو. بس هاڻي بس. گهڻي ڄاڙي نه هڻ. هلندو ٿي، رکان هن نڙيء مٿان لت. غريب جي مٿان ته هر ڪنهن جي ڪاوڙ هوندي آهي. جيڪڏهن ايترو پاڻ کي ٺاهوڪو ٿو سمجهين ته پنهنجي چاچا جي نڙيء تي وڃي تون لت رک ته مان توکي جوان مڃان. ڇو؟ هونء اسان جوان ناهيون. اهي جوانن جا ڪم آهن جو وطن مسڪينن کي تنگ ڪندا. منهنجي ڌيء سان شادي ڪرڻ جا خواب ٿو ڏسين. شريف! ڇا ٿو ڪرين ها؟ ادا! پوڙهي جو دماغ خراب ٿي ويو اٿئي. مان چوان ٿو پري ٿي ته مري ڏينديس. بس! بس! بدتميز! وڏن جي عزت ڪرڻ وساري ويٺو آهين. ڪمينا ڪنهن جاء جا. ادا! هن ۾. بس! بس! هل هتان. ٻيهر جيڪڏهن چاچا رمضان سان بدتميزي ڪئي نه ته گهر ۾ پير رکڻ ڪونه ڏيندوسين. چاچا! شريف جي طرف کان مان توهان کان معافي ٿو وٺان. هي نادان آهي. هن کي معاف ڪري ڇڏ. پٽ! ان جو ڪو به ڏوهه ناهي. جنهن جي قسمت ۾ ٺوڪرون لکيل هونديون آهن نه، ڪنهن جي چاهڻ يا نه چاهڻ سان اهي ٽري نٿيون سگهن. الله توکي خوش رکي پٽ. ابا مير محمد، ابا هي صوفي جي پويون ڇا پيو ڪري؟ اهو مان ڪجهه به ڪونه، ڪجهه به ڪونه ٿيو آ. ابا پوء هتي لڪيو ڇو آهين؟ مان ته لڪان ڪونه پيو، ارتيون ڦرتيون نه ڪر. اڙي ابا مير محمد، ابا تون پاڻ ارتيون ڦرتيون آهين، توسان ارتيون ڦرتيون ٻيو ڪير ڪندو ابا؟ دنو سپياڻي مون کي ماري پئي. نه نه دنو تون مون کي ماريندو. اڙي خدا جا بندا مان توکي ڪٿي پيو ماريان. پير ڊاهه دنو، جهڙو پير محمد تهڙي سپياڻي. هتي ڪم گهڻو آ، ماڻهو کپن. هنن سان منهنجي جاء ناهي. ڀاڄائي، ادا کي هينئر جو هينئر هتي گهرايو. مون کي فيصلو ڏيو. مون گهڻو ئي صبر ڪيو آهي. هاڻي صبر ڪونه ڪندس. يا فيصلو ڏيو يا جهيڙو واريو. تون فيصلو نه ڪر، تون جهيڙو وار. اسان سان نه، پر جابر سان. ٻاهر ويٺو ٿي اوطاق ۾. وڃيس. ڀاڄائي، مان ته توکي ڏاڍو چڱو سمجهندو هوس، پر تون ته کڳي ڏاچي نڪتينء. مان ٿي چوانء مون سان وات نه هڻ. وات نه هڻ، نه ته. نه ته ڇا؟ مان رشتن جو ادب ٿو ڪيان، نه ته ڄٽن کان وٺي اهو. چاچا! پنهنجو اهو وات بند رک، بند رک اهو وات. آيو، وري ٻيو توڏو اچي ويو. مان ٿو چوانء نڪر هتان. اسان جي مٿي ۾ سور وجهڻ لاء اسان جو بابا ئي ڪافي آ. اڙي حيا ڪر، حيا ڪر، پاڻ وڏي سان ائين ڳالهائبو آ. وڏو به بڪواس ڪري ته سهي، باقي ننڍي کي روڪڻ جو حق به ناهي. هي ائين ڪونه مڙندو. وجهي ڪياڙي ۾ هٿ، وجهيس منهن ڌوڙ ۾. الله توڏي تنهنجا ڪڏ، اصلي ماڻهو پئي مارين. بس نذيران، بس. اها بس بس ڪري ته هنن کي ڳاٽي تي چاڙهيو اٿو. جيڪڏهن شروع کان ئي هنن کي منهن وارا پادر هڻندا اچو ها نه ته. وڏي آئي آهي پادرن هڻڻ واري. چاچا خدا جو واسطو اٿئي، ٽر هتان، ٽر، ڌڪا ڏئي ڪڍندوسانء. مون کي فيصلو گهرجي، فيصلو، يا مون کي فيصلو ڏيو يا مون کي ماريو، مان گهر مان ڪونه نڪرندس. ڇا جو فيصلو؟ زبردستي مون کان طلاق وٺرائي منهنجي گهر واري کي هتان ڀڄرائي ڪڍيو اٿس. اهو منهنجي طرف کان توهان تي خون جو پلان ٿئي، خون جو! پوء اسان فيصلو ڪونه ڏينداسين. پلاند ۾ تون وڃي بابا کي مار. توکي بابا جو خون معاف آ. پٽ، هي ويندو پڻهين جي سامهون، هيانء ڪونه ڦاٽي پوندس. تون سريلي نه ٿي، مان توکي به سڃاڻان، جابر کي به سڃاڻان، سڃاڻان هن ڇوري کي، کڳ ڏاچي. بس! نڪر هتان، نڪر، نڪر، ڏسين ڇا ٿو، هان؟ نڪر، ڏسين ڇا ٿو، نڪر هتان، ڪو ڪونهي پنهنجي گهر هلاء. هل! بابا جي سر مٿو صدقو ۽ مئا نڀاڳا ۽ توکي جو مون جهليو آ ته منهنجي گهر نه ايندو ڪر ها توکي پتو ڪونهي ڇا سمجهه ۾ ڳالهه ڪونه ٿي اچئي ها. ٻڌاء ته تون ڇو آئين؟ اچي کٽ تي چڙهي ٽنگجي ويٺو آهين، ڄڻ وڏو مهمان آهين. ٻڌاء ڇو آئين؟ مائي وڏي، حال احوال ته ڏيندس، پر پهريون اهو وعدو ڪيو ته جيڪو مان ڪجهه ڳالهايان يا منهنجي ڪا ڳالهه هجي اوهان کي ڏکي لڳي ته دل ۾ نه ڪندؤ. نه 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 اسان دل ۾ ڪونه ڪنداسين تون چئو چئو چئو. هاڻي اهو ٻوٿ خراب نه ڪري، ڏند نه پٽي، ڳالهه ڪر، ڇا جي لاء آيو آهين؟ مائي، توکي ته خبر آ نه مون کي منهنجا ڇورا سهن نه اها ڇوري زيبو. اها ته اسان کي خبر آ، هاڻي اڳتي بڪ. پهريون اها ڇوري مومل منهنجي چوڻ ۾ هوندي هئي، هاڻي اها به ڀائرن جي چوڻ ۾ اچي وئي آ. پوء اسان ڇا ڪيون؟ اسان کي ڇو اچي دانهن ڏيڻ ويٺو آهين؟ تون ٻيو ڪجهه نه ڪر، رڳو منهنجا حال احوال ٻڌي وٺ، توکي سموري ڳالهه سمجهه ۾ اچي ويندي. احوال ٻڌون ته پيا، تون وتي ٿو احوالن کي اينگهائيندو، رٻڙ وانگر وڃي ٿو ڇڪيندو. ان جي ڪري ڊيگهه ضربيا ويڪر ڇڏ، حوال مختصر ڪر، مختصر. مون پنهنجي پوري زمين ورهائي ڇورن کان الڳ ڪري ڇڏي آ. هاڻي سوچان ٿو ته اها زمين مان توهان کي ڏيان. پر اسان کي ته هارپو ايندو ئي ڪونهي. اهڙي شڪل اسان کي آيو آهي هارپي تي ٻني ڏيڻ. اسان کي کوڙ پيون ٻنيون ملن، جيڪڏهن اهي سڌريل هجن ها ته گهڻيون ئي وٺي ڏيان ها. نه مائي نه، هي هارپي لاء نه، هي پوري زمين جا مالڪ بڻجي ويندا. مالڪ ٿيندا؟ اهو وري ڪيئن؟ امان، تون به صفا ڪا ڄٽ آهين. چاچو مهراب مومل جو سڱ مون کي ڏيڻ آيو آهي. پوء پنهنجي زمين ڌيء کي لکي ڏيندو ته ان زمين جا مالڪ اسان ٿينداسين نه. پوء مون کي اهو رشتو قبول آ. رشتي ڏيڻ واري ڳالهه ڪونه ڪرڻ آيو آهيان. توهان منهنجو مطلب ابتو ٿا سمجهو. ابتو پيا سمجهون؟ اهو ڪيئن؟ مائي، مان ٿو چاهيان ته تون ۽ مان نڪاح ڪيون. تون منهنجي زال ٿيندينء ته هي تنهنجا پٽ منهنجا پٽ ٿي ويندا. پوء مان پنهنجي زمين هنن جي نالي ڪري ڇڏيندس. هتي سودو سلي ئي ڪونه، هي پٽ هليو وري اٽل گهرڻ. اڙي مئا، ڇو اچي ڦٽي اٿئي؟ پنهنجي شڪل ڏٺي اٿئي، ڄڻ کٽ تي چٻرو ويٺو هئين. ها، صاحبه توسان شادي ڪندي. اڙي وٺوس نه ٿا. امان، صلاح ڀلي ڏني اٿئي. اڙي چپ ڪر، ڏند ته اهي پنهنجا بند ڪر. ٻارهون ڏينهن ٿيا جيڪو وات کي ٻوهارو هنيو اٿئي. ڏند پٿو ڪڍي ۽ ۾ چلهه ڏني اٿئي. وٺوس، وٺوس موئي کي، اهڙو حشر ڪيوس، مون سان ته چٻر ڪنهن جي لاء به نه سوچي ته شادي ڪري. بس مون نه سمجهه پيا امان، مون نه سمجهه پيا. مان سان به شادي ڪري. آچار واري برمي گهوٽ چڙهائي. اڙي، ليٽائي، ليٽائي. اڙي مون توبه ڪئي، توبه ڪئي، هن گهر ۾ وري ڪونه ايندس. تون روز روز ڀڳو ڪر. سرڪس ٿا ڪرايو. سرڪس ٿيندي گهوٽ جي. ڦر، ڦر. امي هي وسڻ ڀلي گهمن پوڙا، ڀلي گهمن پوڙا. ڦرا، ڦرا، او ڪپ ۾ ڪرن. اڙي مان توبه ڪئي. نه، نه، توبه اڃا ڪٿي جي ڳالهه، اڃا قصو اڙي مان وري هن گهر ۾ ڪونه ايندس، توبه ڪئي مون. ها؟ توبه ڪئي. ڪٽيوس موئي کي، مان سان شادي ڪندي، سائين، مان سان شادي ڪندي. ادا، ڇري کڻي آ، ڇري کڻي آ. ڪوس، ڇري کڻي آ، ٽوٽا ٽوٽا ٿا ڪيون. امان سان شادي ٿو ڪرين. ڀائي صاحب، گهر ۾ اهي ڇورا نه، ڪتا پاليا ٿي، ڪتا. اڙي سائين، ڪتا ٿا ڪيون. هي ڇا ٿا ڏسون ٿا؟ هل اٿئي، ٻوها، بشم ٿو ٽٽي. پتو هوندس ته وري نه ايندو اسان جي گهر. دينو! او دينو! هيڏانهن اچ. هيڏانهن ڇو؟ ڪم آهي، ساهه نه وڃئي. جي امان سبياڻي، حڪم. تون ائين ڪر، وڃي مير محمد کي منهنجي ڪمري ۾ وٺي اچ. مير محمد کي وٺي اچان؟ پر ڇو؟ ڇو کي ڇڏ، جيڪو چيو ٿومانء نه، اهو ڪر. مس مس ته معاملو ٺريو آهي، وري مير محمد کي وٺي اچان يا ڪندس جٺون. ۽ جي مير محمد ڪجهه ڪيو ته پوء سموري فلم پوندي منهنجي ڳچيء ۾. ڀائي مون کي واهه جو ٿي ڦاسائي. ڇا ٿو سوچين؟ امان سبياڻي، مير محمد مون سان ڪونه ايندو. مير محمد مراد سان ٺهيل آ، ان کي موڪليو. مان مراد کي ڪونه چوندس، تون وڃي وٺي اچينس. امان سبياڻي، اڳ ۾ به مير محمد. جيڪڏهن تون مير محمد کي نه وٺي آئين نه ته اڄ رات مان مير محمد جي منهن تي وياڻو رکي هن کي ماري ۽ الزام تو مٿان آڻي ڇڏينديس. عجيب ڏاڍائي آ. مير محمد کي وٺي اچين ٿو يا نه؟ وڃان ٿو، وڃان ٿو، ڪوشش ڪيان ٿو. ڪوشش نه، هر حال ۾ هن کي هتي وٺي اچ. جيڪڏهن نه وٺي آئين نه، پوء جيئن سمجهين ٿو. خبر اٿئي نه، سبياڻي ۾ سهپ آهي نه، نه ڪنهن جي ٻڌي، نه ڪنهن جي سهي. خير آ مان سبياڻي، خير آ. هت ڪم گهڻو آ، ماڻهو کپن. اڪيلو دينو ڀلا ڇا ڪندو؟ پنهنجي گهوٽ پيء کي ته ڏسو، منهن لڙڪائي اداس لڳو ويٺو آ. ڇوري جيڪي کلون ڪرڻيون ٿي ڀلي ڪر، پر هڪڙي ڳالهه ڪن کولي ٻڌي ڇڏ، جي راڻي ڀڄي وئي ته ڪا وڏي ڳالهه ناهي، مان توکي ٻي شادي ڪري ڏيکاريندس. بابا، هاڻي اها ٿاڦ ڪئي اٿئي نه، بندوق هڻندي دير نه ڪندوسانء. بابا، پهريون گهٽ ماڻهو کليا، جو هاڻي کلائيندين. شرع ۾ شرم ڪهڙو ڇورا، شريعت ته چئن شادين جي اجازت ڏني آ. اهو به عمر جي حساب سان، هن عمر ۾ ٻيهر اهڙي داڦ ڪئي اٿئي نه، پوء جيئن سمجهين ٿو بابا. اها مون کي ڌمڪي نه ڏي، جي بندوق هڻين ٿي ته مون کي هڻ، مان اهو فيصلو ڪري ڇڏيو آ، مان توکي شادي ڪري ڏيکاريندس، وڏو آيو آ مون کي سمجهائڻ وارو.